السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ یو بیر بیا خپل ګران خو مشر شاته راځو زمام زورې او دا مولانا محمد شکیل سه په فرمایش باندې موږ دا نعت شریف شاسه نور شاسه بسم الله الرحمن الرحیم د حضور صلی الله علیه وسلم شکیل سو اشعار دي هغه په پیش یو سو اشعار یادېږي مې مدام خپل روزا د محمد گویا مې دې زبان وی پناما د محمد یادېږي مې مدام خپل روزا د محمد گویا مې دې زبان وی پناما د محمد گویا میں دے زبان بھی پناما دا محمد او خارنا دا دنیا دی کہر سمر بے مثالا خارنا دا دنیا دی کہر سمر بے مثالا خارنا دا دنیا دی کہر سمر بے مثالا خارنا د دنیا دی کا ہر سمر بے مثالا پواڑو کی آلہ دا مدینہ دا محمدی پواڑو کی آلہ دا مدینہ دا محمدی صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم منم چ گناہ گاریم شفا منم چ گناہ گاریم طلب گار د شفاعتیم منم چ گناہ گاریم طلب گار د شفاعتیم زما کس اسرادا زما کس اسراد دا اسراد محمد صلی اللہ علیہ وسلم خوریک پا دنیا دا جہالت توری تیری دی یا خوریک پا دنیا دا جہالت توری تیری دی او خوریک پا دنیا دا جہالت توری تیری دی او خوریک پا دنیا دا جہالت توری تیری دی رڑا ٹولا دنیا شوا او یا پا جلوا دا محمدی رڑا ٹولا دنیا شوا پا جلوا دا محمدی صلی اللہ علیہ وسلم وفی درا پدر کے دغا سوال کمے قبول شی وفی تا سمیئی دا سوال زم کم دا تا سمیئی مت وفی مطلب دا ٹول وفی درا پدر کے دغا سوال کمے قبول شی یا وفی درا پدر کے دغا سوال کمے قبول شی نصیب مزن کدن کی شکل ما دا محمدی نصیب مزن کدن کی شکل ما دا محمدی صلی اللہ علیہ وسلم تاجدار حرم او تاجدار حرم او نگاہ کرم ہم غریبوں کے دن بھی سنور جائیں گے نہ کوئی بے کسا او کیا کہے گا جہاں نہ کوئی بے کسا او کیا کہے گا جہاں آپ کے در سے خالی اگر جائیں گے تاجدار حرم بولو تاجدار حرم بولو نگاہ کرم او کرم تاجدار حرم میٹھا میٹھا ہے میرے محمد کا نام میٹھا میٹھا ہے میرے
محمد کا نام ان پہ لاکھوں کروڑوں درود و سلام ان پہ لاکھوں کروڑوں درود و سلام سارے مل کے بولو میٹھا میٹھا ہے میرے محمد کا نام میٹھا میٹھا ہے میرے محمد کا نام فاصلوں کو تکلف ہے ہم سے یا گئی فاصلوں کو تکلف ہے ہم سے یا گئی ہم بھی بے بس نہیں بے سہارا نہیں ہم بھی بے بس نہیں بے سہارا نہیں فاصلوں کو تکلف ہے ہم سے اگئی ہم بھی بے بس نہیں بے سہارا نہیں اللہ کے روبرو جب دن قیامت کا بپا ہوگا نکل کر قبر سے اس وقت ہر بندہ کھڑا ہوگا نہ ہم شیرا برادر کی نہ زوجہ اپنے شوہر کی نہ ہم شیرا برادر کی نہ زوجہ اپنے شوہر کی وہ ایسا وقت ہوگا بھائی سے بھائی جدا ہوگا وہ ایسا وقت ہوگا بھائی سے بھائی جدا ہوگا اللہ کے روبرو جب دن قیامت کا بپا ہوگا اس دن باپ بیٹے کا نہ بیٹا باپ کا ہوگا تو اس دن باپ بیٹے کا نہ بیٹا باپ کا ہوگا سر مل کے بولو برد جولی میری یا الہی تیرے در سے نہ جاؤں گا خالی تیرے در سے نہ جاؤں گا خالی برد جولی برد جولی میری یا الہی تیرے در سے نہ جاؤں گا خالی برد جولی میری یا الہی تیرے در سے نہ جاؤں گا خالی اے تیرے در سے نہ جاؤں گا خالی انشاءاللہ.